صبحتون بخیر بیننده‌های عزیز و ارجمند. با توجه شما برنامه اطلاعاتی اخبار مستقیما از تلویزیون تاجیکستان. 14 اکتبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامانی رحمان در کاخ وحدت پایتخت در فورم بین المللی سرمایه‌گذاری دوشنبه اینوست 2025 اشتراک و سخنرانی نمودند. محترم روبران و اعضای هیئت رسمی، سرمایه‌گذاران و شریکان گرامی، دوستان عزیز، قبل از همه تشریف هر یک شما را به شهر دوشنبه پایتخت جمهوری تاجیکستان برای اشتراک در فورم بین المللی سرمایه‌گذاری دوشنبه اینوست 2025 خیر مقدم می‌گویم. معرفی ذخیره و امکانات‌های فراخ تاجیکستان برای سرمایه‌گذاری‌ها، آمادگی کشور برای همکاری و فناوری و غایه‌های نو، اینچنین تصمیم حکومت مملکت برای ادامه اصلاحات و دیگرگونی‌هایی که برای رشد استوار و تشکل شریکی دراز مدت شرایط مساعد فراهم می‌آورد، هدف اساسی همایش امروزه می باشد. فورم دوشنبه سرمایه‌گذاری های سبز را که رشد استوار اقتصادی را با در نظر داشت عدالت اجتماعی و استفاده سرفکارانه ذخیره های طبیعی تامین می نماید در مرکز توجه قرار داده است. محض به این خاطر فورم زیر عنوان سرمایه‌گذاری‌های سبز امکانات‌های امروزه برای استواری فردا برگزار کرده می‌شود. ما اطمینان داریم که محاکمه‌های سازنده در دوشنبه امکانات خوبی را برای مکالمه، مبادله دانش و تهیه استراتژی‌ها در سمت پیشبرد سرمایه‌گذاری‌های سبز که وسیله اساسی برای رسیدن به آینده استوار دانسته می شوند فراهم می آورد. فورم برای تهیه قرارهای عملی، تحکیم اعتماد طرفین، معرفی اشتراک اقتدار سرمایه‌گذاری منطقه و فراهم آوردن زمینه مستحکم برای آینده در اساس پرینسیپ های استواری و منفعت های متقابل پلتفرم های مهم را مهیا می سازد. محترم اشتراکچیان فورم، تاجیکستان دولت صاحب اسلام با تاریخ کهن، فرهنگ خاص و میراث غنی می باشد. سرزمین ما در دوام دستورها همچون پل بین خلقها و تمدن‌ها شرق و غرب را با هم می‌پیوست. راه بزرگی ابریشم توسط حدود تاجیکستان امروزه گذشته نه تنها مناسبت‌های تجارتی بلکه رابطه‌های فرهنگی را نیز تحکیم بخشیده به رشد علم و هنر و ارزش‌های معنوی مساعدت کرده است. امروز ما این رسالت تاریخی را ادامه داده ایستادیم، زیرا تاجیکستان با جمهوری مردم چین 500 کیلومتر سرحدی مشترک دارد و با تجدید شهرهای دوشنبه، کلمه سرحدی چین که جوابگوی معیارهای بین المللی می باشد، کشورهای منطقه را به شهرهای قراقرم می پیوندد. اینچنین برای پیوست شدن و دالان‌های نقلاتی سمت جنوب و برآمدن به بندرهای بحری ما 6 پل ماشین‌گذر را در سرحد با افغانستان بنیاد نمودیم که برای گسترش همکاری‌های تجارتی و لوجستیکی کشورهای منطقه امکانات خوب فراهم می‌آورد. جایگیر شوی استراتژی کشورمان در مرکز اوراسیا با ما امکان می‌دهد که
همچون پیوندگری بین منطقه ها و قطعه ها دالان های نوی نقلیاتی، انرژتیکی و لوجستیکی تأسیس دهیم که بازارها و مردمان گوناگون را متحد میکنند. این به سرمایه‌گذاران دسترسی مستقیم را به منطقه های با سرعت رشد یابنده، راه های نوی تجارتی و شریکی استراتژی همچون سمت کلیدی رشد برای متحد سازی منفعت حکومت ها، کارخانه ها و جامعه فراهم می آورد. تاجیکستان معاصر کشور دارای اقتصادیات با سرعت تغییر یابنده، رشد با اعتماد مناسبت‌های بین المللی و فضای مساعد سرمایه‌گذاری میباشد. در 10 سال آخر سرعت میانه سالانه رشد اقتصادی ملی کشور ما در سطح 7.6% تأمین گردید. طی سالهای آخر ما اصلاحات فراگیر را که با تحکیم استواری ماکرواقتصادی، رشد بخش خصوصی، دستگیری صاحبکاری، رقمی کنانی و تطبیق لایحه‌های اینواتسیونی نگرانیده شدند عملی نمود. تنها سال 2024 با اقتصاد ملی به مبلغ زیاده از 5 میلیارد دلار سرمایه خارجی و 2 میلیارد دلار سرمایه وطنی وارد گردید. حالا در کشور زیاده از 100 لایحه سرمایه‌گذاری دولتی با مبلغ عمومی بیش از 5 میلیارد دلار در ساحه‌های گوناگون اقتصادی کشور مورد تطبیق قرار دارد. افضلیت‌های ما عیان و رقابتناکند. اقتدار بزرگ هیدروانرژتیکی که از روی 8 در جهان جای 8م را اشغال می‌کند و برای انرژی سبز امکانات‌های عظیم می‌کشد. ذخیره‌های غنی معدن و ثروت‌های مهم استراتژی از جمله طلا، نقره، مس، لیتی، سرمه، روح و ولفرام که طلبات با آنها برای گزارش سبز خیلی زیاد است. برای مردم برای که جای کار تامین کنیم و شدت مهاجرت مهنتی را پست نماییم، من اجازه دادم به تمام مردم برای جمع کردن طلا از دریاهای تاجیکستان. تمام دریاهای تاجیکستان طلا دارد و حالا قریب 50,000 آدمان پتن گرفته از دریاهای تاجیکستان طلاشویی میکنند. میخواد میسپارد، میخواد به دولت میفروشد. حالا این کار خیلی رشد کرده ایستاده است که ما آینده در نظر داریم که تا 200-300 هزار مردم خود را با جای کار با همین طرز تامین مینماییم. سرمایه انسانی جوان و نیرومند که زیاده است 70% آن را شخصانی تا 35 ساله تشکیل میدهند و برای کار آموزش و نوآوری ها آماده‌اند. سن سال میانه اهالی کشور ما 26 سال را تشکیل میدهد، یعنی اهالی تاجیکستان جوانترین به حساب میرود. موقع استراتژی کشور که امکان میدهد تاجیکستان به یک مرکز کلیدی نقلیاتی و انرژتیکی در آسیای مرکزی تبدیل یابد. یعنی دالان‌های نقلیاتی و اقتصادی معاصر از طریق حدود تاجیکستان کشورهای آسیای مرکزی را با کشورهای آسیای جنوبی و چین می‌پیوندد. ما به رشد اقتصادی سبز توجه مخصوص میدیم. محض به این خاطر سال 2022 استراتژی رشد اقتصادی سبز در جمهوری تاجیکستان برای دوره تا سال 2037 قبول گردید. دوستان گرامی، امروز تاجیکستان علاقه در تلاش‌های جهانی آید به حفظ محیط زیست و مبارزه با تغییریابی اقلیم سهمی ارزنده گذاشته است. کشور ما امکانات‌های بزرگ را
برای عملی نمودن لایه‌های عظیم در ساحه انرژی برقرار شونده آبی، آفتابی و بادی دارا میباشد. اقتدار سالانه نیروی برق آبی کشور تقریباً 527 میلیارد کیلووات ساعت را تشکیل می‌دهد که حالا همگی 5% آن استفاده می‌گردد. این امکانات بی‌نظیر را برای سرمایه‌گذاری درازمدت و انرژی استوار آینده که طلبات به آن نه تنها در تاجیکستان بلکه در تمام منطقه آسیای مرکزی و آسیای جنوبی افزایش یافته ایستاده است مهیا می‌سازد. با این مقصد ما یک جا با شریکان رشد اولین لایحه فرامنطقوی بنیاد خط بلندشدت انتقال برق سبز کسه هزار را که شبکه‌های برقی آسیای مرکزی و آسیای جنوبی را با هم می‌پیوندد تطبیق نموده ایستاده. کارهای ساختمان لایحه مذکور در قسمت تاجیکستان، قرقیزستان و پاکستان به انجام رسیده، در قسمت افغانستان در مرحله انجامیابی قرار دارند. در این زمینه ما روند جلب سرمایه‌گذاران را برای بنیاد نیروهای برقی آبی شروع با اقتدار 1000 مگاوات و یکچند نیروهای آفتابی و بادی با اقتدار عمومی 2000 مگاوات آغاز کردیم. ما شرکت‌های منفعت‌دار را دعوت نماییم که با این لایحه‌های آینده‌دار سرمایه‌گذاری نمایند. مسلم است که با در نظر داشت رقمی کنانی و رشد تکنولوژی‌های نو طلبات به نیروی برق نیز افزایش می‌یابد. در این اساس ما نیت داریم که منبع نیز به ساحه انرژتیکای سبز سرمایه جلب نماییم، چونکه اقتدار استفاده نشده منبع‌های برقرار شونده انرژی در کشور خیلی زیاد است. از جمله ما حالا با جمهوری ازبکستان جهت تطبیق لایحه‌های مشترک عاید به بنیاد دو نیروهای برقی آبی در دریای سرافشان همکاری را براه مانده در این راستا کارهای لایحه کشی را انجام داده ایستاده‌ایم. ما با استخراج و کارکرد معدن‌های مهم استراتژیکی در گزارش سبز اقتصاد جهانی نقش کلیدی دارند توجه مخصوص می‌دهیم. این معدن‌ها زمینه اساسی استحصال تکنولوژی‌های معاصر، بطری‌ها، استفاده منبع‌های برقرار شونده انرژی و دیگر جزءهای الکترونی را تامین نموده واسطه مهم استراتژی رشد استوار و پیشرفت تکنولوژی میباشد. سرمایه‌گذارانی که در این بخش فعالیت میکنند امکان دارند نه تنها لایحه‌های مقیاساً بزرگ دارای ارزش بلند علاوه‌گی را عملی سازند، بلکه در گزارش به اقتصاد سبز در سطح جهانی سهمی واقعی گذارند و همزمان با این نفوذ و حضور استراتژی خود را در بازار جهانی تحکیم بخشند. حالا در حدود تاجیکستان در همین شب و روزها زیاده از 400 کان‌های معدن‌های گوناگون اکتشاف شدند و انتظار سرمایه هستند و در همین شب و روزها ما علاقه 40 نمود معدن‌ها استحصال، کارکرد، بعضی همچون کارکرد نشده استحصال و صادرات کرده ایستاده‌ایم. نیروی برق سبز و دسترس اینچنین طلبات افزاینده جهانی با این ذخیره همکاری با تاجیکستان را مخصوص امیدبخش و منفعت آور می‌سازد. سرمایه‌گذاران محترم، افضلیت‌های ما تنها با انرژتیک و صنعت استخراج محدود نیستند. ما برای همه‌جانبه ترقی دادن و گوناگون سم گردانیدن اقتصاد کشورمان جدوجهد زیاد داریم. تاجیکستان برای رشد ساحه‌های زیرین ظرفیت‌های نظررس دارد. صنعت سبک و خوراکواری که امکانیت زیادی قانع گردانیدن بازار داخلی و برآمدن به صادرات را امکان می‌دهد. صنعت کیمیا
با داروسازی که با علم معاصر و نوآوری نگرانیده شده است. عالمان معین کردند در طبیعت تاجیکستان امروز زیاده از 5000 گیاه‌های شفابخش معین کردند که برای سلامتی انسان از آن داروهای طبیعی استحصال کردن ممکن است. علاقه شروع هم کرده ایستادن و صادرات هم میکنند. استحصال مسائل ساختمان که طلبات با آن هم در داخل و هم در خارج کشور زیاد است. کمپلکس یک صنعتی که به استحصال و صادرات محصولات از جهت اکولوژی تازه و دارای ارزش بلندی علاوه شده نگرانیده شده است. تاجیکستان دارای همگی 1 میلیون گکتار زمین کارم است. از این 700,000 گکتار زمین آبی است. 300,000 گکتار زمین‌های للمی. برای همین هم ما با که طلبات را قانع گردانیم باز بالای این من 170,000 گکتار زیادتر زمین را با مردم تقسیم کرده دادم برای بنیاد منزل استقامتی. 50,000 گکتارش آبی است. برای کمپنساسیا کردن و زیاد کردن حجم استحصال محصولات آذوقه‌واری ما چیکار کردیم؟ ما همان روندهای اینواسیونی تکنولوژی حاضر زمان دیگر ما با کشتی تکراری گذاشتیم. در یک زمین این شب و روز علاقه دویم کردیم پورا 200,000 گکتار و حالا علاقه در جستجوی کشتی سوم چهارم مراتب است در یک زمین. یعنی از 2 تا 4 حاصل گرفتن ممکن است. صادرات کارکرد زیاده از 5,000 تن از سر خوشصفت استحصال کرده میشه. قریب 100,000 تن میوه خوش صادرات میکنند. میوه ترم در مجموع قریب 1 میلیون تن. مرحمت میتونید همکاری کنید. میتونید طریق خشک میخواهید در جاش گرفته خشک کردن ممکن. با این چنین ساحه سیاحی را که یکی از سمت‌های کلیدی رشد کشور میشماریم. تاجیکستان کوهسار با طبیعت بی‌نظیر، عالم نباتات و حیوانات، یادگاری‌های تاریخی، شهرهای باستانی و فرهنگی خاص خود برای سیاحی اکولوژی فرهنگی کوهی و سالمگردانی امکانات‌های بی‌همتا دارد. با این مقصد ما سیاست آسمان کشاده را در بخش اوییسیون گراژدانی جاری کردیم که با افزایش شماره و وسیع‌شوی جغرافیای پروازها مساعدت می‌نماید. رشد سیاحی بسیاری برف در زمستان می‌بینید. در ما در کل دوره سال برف است. پیریخ‌ها 14,300 پیریخ بود، 1,200 و عموما آب شده از بین رفت. حالا در حدود تاجیکستان 13,000 پیریخ‌ها است. از این پیریخ فیچنکا بزرگترین در دنیا در خشکی 77 کیلومتر درازی در بعض منطقه‌ها تا 5 کیلومتر پهنایی و با چقری 1.5 کیلومتر. عموما زیبا است. در فصلی که در قسمت جنوب 45 گرادوس 40 گرادوس است میوه و سبزیجات رسیده است. در آنجا حرارت 10-12 گرادوس خنکی سردی یا اینکه برف میبارد. عجایب طبیعت. سیاحان کوهنوردان خیلی زیاد هستند. آبهای شیرینی با صفا از حساب ذخیره آبی آشامیدنی و نمک آشی هم تاجیکستان در دنیا یکی از جاهای اول را اشغال می‌کند. محترم اشتراکچیان فورم، حکومت تاجیکستان جهت تشکیل فضای مساعده صاحبکاری پیوسته جغرافیایی می‌نماید. امروز ما با سرمایه‌گذاران زیاده از 240 نامگوی کفالت و امتیازهای گوناگون را پیشنهاد می‌نماییم که زیاده از 110 نامگوی آنها امتیازهای اندازی و گمرکی میباشد. در کشور 5 منطقه آزاد اقتصادی عمل میکند که به صاحبکاران برای رشد موفقانه تجارت شرایط و امکانات‌های وسیع پیشنهاد می‌نماید.
тоҷикистон ба тамоми институтҳои байналмилалии молиявӣ ҳамкории бениҳоят фаъол дорад. соли 25 дар душанбе IT парки замонавии маркази нав ҷиҳати рушди технологияҳои рақамӣ, стартапҳои инноватсионӣ ва ҷавонони боистеъдод ба кор шурӯъ намуд. мо на танҳо ба рақамикунонӣ, балки ба рушди зеҳни сунъӣ низ афзалият медиҳем ва ин самтҳоро ҳамчун воситаи муҳими суратбахшӣ ба рақамикунонӣ баланд бардоштани рақобатноки иқтисодӣ ва ноил шудан ба рушди устувор мешуморем. ба ин мақсад қатномаи маҷмӯаи умумии Созмони Милали Муттаҳид зери унвони нақши зеҳни сунъӣ дар эҷоди имкониятҳои нав барои рушди устувор дар Осиёи Марказӣ бо ташаббуси Тоҷикистон рӯзи 25 июли соли ҷорӣ якдилона қабул кардем. соли ҷорӣ мо инчунин Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи сармоя ва мусоидат ба фаъолияти сармоягузорӣ ва стратегияи ҷалби сармоя ба Ҷумҳурии Тоҷикистон барои давраи то соли 2040-ро қабул намудем, ки заминаи боэътимоди ҳуқуқиро фароҳам оварда, соҳаҳои афзалиятнокро барои сармоягузорон муайян ва кафолати ҳифзи сармоягузоронро таъмин менамояд. зимнан ба татбиқи лоиҳаҳои сармоягузорӣ дар доираи механизми шарикии давлат ва бахши хусусӣ таваҷҷӯҳи махсус зоҳир карда мешаванд, ки вобаста ба он мо қонунгузории миллиро такмил дода истодем. мо инчунин ба рушди бахши молия ва ҷорӣ намудани маблағдории сабз аз ҷумла барориши вомбаргҳои сабз аҳамияти ҷиддӣ дода онро ҳамчун унсури калидӣ дар татбиқи лоиҳаҳои бузурги сармоягузорӣ ва ноил шудан ба рушди устувор арзёбӣ менамоем. ҳадафи стратегияи мо табдил додани Тоҷикистон ба макони боэътимоди сармоягузории дарозмуддат мебошад, ки ба ҳамкорӣ ҷиҳати рушди устувор ва ҳамгироӣ ба иқтисоди ҷаҳонӣ нигаронида шудааст. дӯстони гиромӣ, имрӯз дар Тоҷикистон рӯзи соҳибкорон таҷлил мегардад. бо исоат фурсат ҳамаи соҳибкоронро самимона табрик гуфта, با آنها سلامتی و برار و موفقیت آرزو می‌نمایم. در فرجام به شما اشتراکچیان فورم مراجعت کرده می‌خواهم تاکید نمایم تاجیکستان برای شریکی غایه‌های نو، تکنولوژی‌ها و لایه‌های مشترک آماده است. در این سمت ما خواستار پیشنهادهای سودمند شما جهت بهتر کردن فضای سرمایه‌گذاری و رشد صاحبکاری در کشورمان است. ما شما را دعوت می‌نماییم که با ما برای آینده سرمایه‌گذاری کنید، آینده‌ای که بر پایه احترام به طبیعت، نوآوری، باوری، همدیگری و تلاش‌های مشترک جهت پیشرفت اساس یافته است. اطمینان دارم که اشتراک شما در فورم و آغاز تشبس‌های نوی سودمند زمینه گذاشته همکاری ها را تحکیم می باشد و برای خلق‌هایمان و ترقیات جهان نتیجه های نمایان به بار می آورد. و همه شما بود و باش خاطرمان آرزو می نمایم. برای توجهتان سپاسگزارم. چهاردهم اکتبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در حاشیه فورум بین‌المللی سرمایه‌گذاری دوشنبه اینوست 2025 کاتب اجرایی کمیسیای اقتصادی سازمان ملل متحد برای اروپا خانم تاتیانا مالچان را به حضور پذیرفتند. ضمن واخوری حالت کنونی و دورنمای همکاری تاجیکستان و کمیسیای اقتصادی سازمان ملل متحد برای اروپا بررسی کرده شد. سرور دولت محترم امامعلی رحمان تاکید داشتند که همکاری با کمیسیا جزئی مهم سیاست خارجی تاجیکستان و رشد استوار اقتصادی کشور می باشد.
Президенти кишвар илова намуданд ки ин ҳамкорӣ масъалаҳои муҳими рушди иқтисодиву иҷтимоӣ, ҳифзи муҳити зист, беҳтар намудани инфрасохтор, ҳамчунин татбиқи ҳадафҳои раванди душанбе оид ба об ва раванди душанбе оид ба ҳифзи пиряхҳоро дар бар мегиранд. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон саҳми назарраси комиссияро дар мусоидат ба татбиқи иқдомҳои Тоҷикистон дар соҳаҳои истифодаи устувори захираҳои обӣ, содагардонии расмиёти савдо ва рушди иқтисоди сабз баланд арзёбӣ намуданд. таъкид гардид ки ҷумҳурии Тоҷикистон омода аст ҳамкории худро бо Комиссияи иқтисодии Созмони Милали Муттаҳид барои Аврупо баҳри татбиқи лоиҳаҳои муштарак дар бахшҳои нақлиёт, логистика, сертификатсия, рақамисозии омор ва таҳкими иқтисоди минтақавӣ идома диҳад. дар идома нақши барномаи махсуси Созмони Милали Муттаҳид барои иқтисодиёти Осиёи Марказӣ дар таҳкими ҳамгироии минтақавӣ ва густариши савдои байнидавлатӣ муҳим арзёбӣ карда шуд. масоили марбут ба мубориза бо тағйирёбии иқлим низ аз мавзӯъҳои муҳими суҳбат буд. дар анҷом омодагии Тоҷикистон барои боз ҳам густариш додани ҳамкории ҳамаҷониба бо Комиссияи иқтисодии Созмони Милали Муттаҳид барои Аврупо таъкид гардид. 14 октябр Президенти Ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳошияи форуми байналмилалии сармоягузории Душанбе Инвест 2025 вазири иқтисод ва дороии Ҷумҳурии Исломии Эрон Саид Али Маданизодаро ба ҳузур пазируфтанд. ضمن ملاقات از رفت گسترش مناسبت‌های دوجانبه کشورها اظهار قناعتمندی کرده شده. تاکید گردید که با سعی و تلاش بیشتر جانبها این روند در آینده نیز ثمرناک ادامه خواهد یافت. نتیجه های بازدیدهای رسمی راهبریت عالی تاجیکستان و ایران از کشورهای همدیگر گفت و شنیدها و توافقات در سطح عالی حاصل شده اینچنین سندهای نوی امضا شده برای رشد منبعد مناسبت‌ها مهم ارزیابی گردید. سرور دولت محترم امامعلی رحمان هوسمندی جانب تاجیکستان را با توسعه بیشتر همکاری تجارتی و اقتصادی دوجانبه تاکید نموده از تمایل رو به افزایش تبادل تجارتی میان دو کشور یادآور شده. تاکید گردید که در سال 2024 گردش مال میان دو کشور تقریبا به 380 میلیون دلار آمریکایی برابر گردید و اظهار باور کرده شد که این رقم در نزدیکترین فرصت به 500 میلیون دلار و از آن بیشتر نیز خواهد رسید. در این رابطه تقویت کار ابزارهای دوجانبه رشد همکاری ضرور دانسته شد. اظهار اطمینان کرده شد که همکاری سودمند میان دو کشور همزبان و همفرهنگ در آینده باز هم گسترش خواهد یافت. 14 октябр Президенти Ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳошияи форуми сармоягузории Душанбе Инвест 2025 вазири сармоягузории Подошоҳии Арабистони Саудӣ Холид Ал-Фолиҳро ба ҳузур пазируфтанд. дар вохӯрӣ раванди рушди ҳамкории ду кишвар баррасӣ шуд. аз фаъолияти фонди Саудии рушд дар Тоҷикистон изҳори қаноат карда шуд. ҷонибҳо барои рушди робитаҳои ҳамкории иқтисодӣ, тиҷоративу сармоягузорӣ ва татбиқи лоиҳаҳо дар соҳаҳои энергетика ва кишоварзӣ алоқамандии худро иброз доштанд. ба ҷоно кардани фаъолияти василаҳои дуҷонибаи густариши ҳамкорӣ таваҷҷӯҳи зиёд зоҳир гардид. ҷалби сармояи саудӣ барои амалисозии лоиҳаҳои соҳаҳои саноати сабук, насоҷӣ, дорусозӣ, истеҳсоли маҳсулоти сохтмон, коркарди маъданҳо ва энергетика зарур шумурда шуд. роҳандозии хатсайри ҳавоӣ дар масири Душанбе-Душанбе намунаи хуби ҳамкории кишварҳо номида шуд. табодули андеша ҳамчунин доир ба дигар мавзӯъҳои мавриди таваҷҷӯҳи ду ҷониб сурат гирифт. 14 октябр Президенти Ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳошияи форуми сармоягузории Душанбе Инвест 2025 вазири давлатӣ оид ба корҳои савдои хориҷӣ Вазорати тиҷорат ва савдои давлати Қатар Аҳмад ибни Муҳаммад ас-Саидро ба ҳузур пазируфтанд.
президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон аз рушди муносибатҳои ҳамкорӣ миёни Тоҷикистону Қатар изҳори қаноат намуданд. ба амалишавии 42 санади ҳамкорӣ ки дар соҳаҳои иқтисодӣ, тиҷоратӣ ва техникӣ, ташвиқ ва ҳифзи мутақобилаи сармоягузорӣ, алоқаи ҳавоӣ, фарҳанг, тандурустӣ, сайёҳӣ ва дигар самтҳои мавриди таваҷҷӯҳи тарафайнро фаро мегиранд, таваҷҷӯҳи зиёд зоҳир гардид. аз тавсеяи ҳамкории амалии доираҳои соҳибкории ду ҷониб истиқбол карда шуд. ҷалби маблағҳои грантиву қарзҳои имтиёзноки фондҳо ва комиссияҳои молиявии Қатар барои татбиқи лоиҳаҳои дорои аҳамияти милливу минтақавӣ аз ҷумла дар бахши энергетика ба мақсад мувофиқ шумурда шуд. фаъолияти комиссияи муштараки байнидавлатӣ барои рушди ҳамкории дуҷониба ва таъсиси фонди муштараки иқтисодӣ ва сармоягузорӣ байни ду кишвари дӯст аз мавзуоти муҳими суҳбат буд. ба масъалаи густариши ҳамкорӣ дар соҳаи нақлиёт аз ҷумла ифтитоҳи хатсайрҳои ҳавоӣ низ таваҷҷӯҳ карда шуд. барои роҳандозӣ ва омӯзиши таҷрибаи Қатар оид ба низоми бонкдории исломӣ изҳори омодагӣ карда шуд. ҳамчунин оид ба дигар масъалаҳои мавриди таваҷҷӯҳ гуфтугӯи судманд сурат гирифт. барномаи форуми сармоягузории душанбе Инвест 2025 ҷаласаҳои пленарӣ, панелҳои мавзӯӣ ва ҷаласаҳои махсусро оид ба рақамисозӣ, зеҳни сунъӣ, молияи устувор, рушди ояндаи шаҳр, энергетикаи сабз ва соҳибкорӣ дар бар гирифт. таваҷҷӯҳи хоса ба фаъолсозии занон дар соҳаи технология, рушди тиҷорати хурдумиёна, шарикии давлат ва бахши хусусӣ, сайёҳӣ ва технологияи молиявӣ дода мешавад. ҳамкорони мо шарҳи бештар медиҳанд. пойтахти Тоҷикистон ба маркази муколамаи байналмилалии сармоягузорӣ табдил меёбад. форуми байналмилалии сармоягузорӣ Душанбе Инвест 2025 ки дар пойтахти Тоҷикистон шаҳри Душанбе баргузор мегардад, зиёда аз 100 меҳмон аз Осиё, Аврупо ва Ховари Миёнаро дар қалби Тоҷикистон ба ҳам овард. форуми байналмилалӣ платформаи калидӣ барои рушди сармоягузории сабз, рушди устувор ва трансформатсияи рақамӣ дар Осиёи марказӣ мегардад. дар намоишгоҳ молистеҳсолкунандагони тоҷик яъне соҳибкорону сармоягузорон корхонаҳою ширкатҳои саноатӣ молу маҳсулоташонро дар соҳаҳои гуногун аз ҷумла саноати сабук, саноати вазнин, металлургия, хизматрасонӣ бонкӣ, алоқаи мобилӣ, бахши фармасевтӣ, тиббӣ ва дигар соҳаҳо ба намоиш гузоштанд. дар намоишгоҳ 100 ширкату корхонаи истеҳсолию саноатии кишвар молу маҳсулоташонро таҳти тамғаи Made in Tajikistan ба намоиш гузоштанд. با تشبث پیشوای ملتمان محترم امامعلی رحمان چنین فورم ها برگزار می گردد. هم در داخل جمهوریمان هم بیرون از آن ما اشتراک داریم، فعالانه اشتراک میکنیم. فخر داریم که در چنین وطن عزیز تاجیکستان عزیز و آباد و آرامی زندگی داریم. و خصوص زنان صاحب کارزنان تاجیکی ما هم در داخل تاجیکستان بیرون از آن فعالیت میکنند، احترام میکنند. از این دستگیری ها ما خیلی خرسندیم. дар форуми байналмилалии сармоягузорӣ Душанбе Инвест 2025 намояндагони ҳукуматҳо ва созмонҳои байналмилалӣ, роҳбарони ширкатҳои бонуфуз, муассисаҳои молиявӣ ва доираҳои тиҷоратии даҳҳо кишварҳои хориҷӣ иштирок мекунанд. Здравствуйте, меня зовут Диана Курбанова, я являюсь заместителем председателя Ассоциации франчайзинга Узбекистана. Мы сегодня приехали со своей делегацией и брендами из Узбекистана для того, чтобы посетить ваш прекрасный форум. Хочу отметить, что коллеги из Таджикистана постарались на славу, и мы видим результат этого труда. Большое количество времени мы работали с нашими коллегами, видим эти плоды. Сегодня и вчера уже, на самом деле, мы познакомились с большим количеством делегаций из разных стран Европы, близлежащих стран СНГ. И это показывает большой и высокий уровень данного мероприятия и серьезную подготовку и квалификацию местных организаторов. барномаи форум ҷаласаҳои планерӣ, панелҳои мавзӯӣ ва ҷаласаҳои махсусро оид ба рақамисозӣ, зеҳни сунъӣ, молияи устувор, рушди ояндаи шаҳр, энергетикаи сабз ва соҳибкорӣ дар бар мегирад.
таваҷҷӯҳи хоса ба фаъолнокии занон дар соҳаи технология, рушди тиҷорати хурду миёна, шарикии давлат ва бахши хусусӣ, сайёҳӣ ва технологияи молиявӣ дода мешавад. мақсади асосии форуми имрӯза ин муаррифӣ кардани имкониятҳо ва захираҳои ҷумҳурии тоҷикистон барои сармоягузории сабз аст. мавзӯи асосии форум сармоягузории сабз имконияти имрӯза барои устувории фардост. ба он хотир аст ки ҷаҳони имрӯза бояд ки талошҳоро дар мақсади маблағгузории сабз, яъне татбиқи лоиҳаҳое ки барои беҳтар шудани муҳит дар тоҷикистон, дар минтақаи осиёи марказӣ ва дар умум дар ҷаҳон бояд тарғиб кунад ва бо назардошти он ки ҷумҳурии тоҷикистон дорои захираҳои бузурги имкониятҳо барои сармоягузории сабз аст, имрӯз ин платформа шумораи зиёди ishtirokchiёнро ба ҳам овардааст ва чӣ хеле ки асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат, президенти ҷумҳурии тоҷикистон ҷаноби олии муҳтарами Валиурраҳмон дар баромади худ зимни маросими ифтитоҳӣ қайд намуданд, тоҷикистон имрӯз омода аст барои ҳамкорӣ бо ҳама ҷонибҳо, бо кишварҳо, бо сармоягузорон, бо шарикони рус ҷиҳати аз худ кардани ҳамин захираҳу имкониятҳо на танҳо барои рушди устувории ҷумҳурии тоҷикистон, балки барои рушди устувори минтақаи осиёи марказӣ ва тавассути ин гузоштани саҳми муносиб дар сабзкунии ҷаҳон аст. ҳамзамон имрӯз дар дораи форуми байналмилалии сармоягузории душанбе инвест 2025 дар самти шарикии давлат ва бахши хусусӣ созишнома байни хадамоти алоқаи назди ҳукумати ҷумҳурии тоҷикистон ва ҷамъияти дорои масъулияти маҳдуди Net Solutions оид ба лоиҳаи ба қайдгирии воситаҳои мобилии алоқаи барқӣ ба имзо расонида шуд. салом, ман Ребека Ҳанте, намоянда оид ба хизматрасониҳои интернетӣ ҳастам. бисёр ҳам хушнудем аз он ки дар ин форуми сатҳи баланд иштирок дорем. қобили зикр аст ки аллакай созишномаи мо бо хадамоти алоқа имрӯз ба имзо расид ва ояндаи наздик сифат ва суръати хуби интернетӣ дар хизматрасониҳои интернетии тоҷикистон пайваст хоҳад шуд. форуми душанбе инвест 2025-ро низ сидқан ҷонибдорӣ мекунем. аз самимияти мардум сипосгузорем. форуми байналмилалии душанбе инвест 2025 дар самти таҳкими шарикии байналмилалӣ пешбурди тоҷикистон ҳамчун маркази ояндадори сармоягузории сабз ва рушди инноватсионии минтақавӣ қадами муҳим арзёбӣ мегардад. меҳмонони ҳамоиш намояндагони ҳукуматҳои давлатҳои осиёи марказӣ ва намояндагони неҳодҳои байналмилалии молиявӣ аз ҷумла бонки ҷаҳонӣ, бонки осиёии рушд, бонки аврупоии таҷдид ва рушд, созмони милали муттаҳид ва комиссияи иқтисодии аврупоии созмони милали муттаҳид мебошанд. ҳамоиш бо баргузории нишасти матбуотӣ, барномаи фарҳангӣ ва намоиши ҳунарҳои мардумӣ дар боғи куруши кабир ба анҷом мерасад. барномаи форум ҷаласаҳои пленарӣ, панелҳои мавзӯӣ ва ҷаласаҳои махсусро оид ба рақамисозӣ, зеҳни сунъӣ, молияи устувор, рушди ояндаи шаҳр, энергетикаи сабз ва соҳибкорӣ дар бар гирифт. зимни ҷаласаи канорӣ дар мавзӯи энергетикаи сабз ки таҳти роҳбарии вазири энергетика ва захираҳои оби ҷумҳурии тоҷикистон баргузор шуд, зикр шуд ки масъалаи рақамикунонии соҳаи энергетика ва сарфаҷӯии энергияи барқ аз масъалаҳои мубрам ва афзалиятноки соҳа ба ҳисоб меравад. Данный форум, он именно сфокусирован именно на развитие зеленой экономики и, конечно же, в контексте Таджикистана зеленая экономика, она полностью ассоциируется с зеленой энергетикой, поскольку 97% электроэнергии, которая вырабатывается в стране, оно за счет наших существенных гидроресурсов. Но мы на этом не останавливаемся. Как вы правильно отметили, мы сегодня в рамках данного форума проведем отдельную сессию по привлечению инвестиций в другие возобновляемые источники энергии. гуфта шуд ки тоҷикистон бо дар назардошти иқтидорҳои гидроэнергетикии худ ки 527 миллиард киловаттсоат нерӯи барқи аз лиҳози экологӣ тоза ва аз назари иқтисодӣ арзон дар як сол мебошад, ба масоили таъмини истиқлоли энергетикӣ ва рушди ин соҳа аҳамияти хоса медиҳад. айни замон танҳо тақрибан 5% иқтидорҳои арзёбигардида истифода бурда мешавад. мувофиқи ин нишондиҳанда тоҷикистон дар осиёи миёна мавқеи аввал ва дар миқёси ҷаҳон ҷойи ҳаштумро касб менамояд. мутобиқи стратегияи миллии рушди ҷумҳурии тоҷикистон барои давраи то соли 2030 яке аз самтҳои стратегии ҷумҳурии тоҷикистон таъмини амнияти энергетикӣ ва истифодаи самараноки захираҳои энергетикӣ муайян гардидааст.
برای نائل گردیدن به این هدف 4 نشاندهنده کلیدی: بلند برداشتن اقتدارهای تولیدی نیروی برق به 10 گیگاوات، بلند برداشتن حجم صادراتی نیروی برق به 10 میلیارد کیلووات ساعت، پس نمودن تلفات نیروی برق تا 10%، تامین 10% اقتدارهای موجود بوده دیگر سرچشمه ها از جمله آفتاب، شمال و غیره پیش بینی گردیده است. در برابر این با مقصد تطبیق هدفهای خود، حکومت جمهوری تاجیکستان رشد منبع‌های برقرار شونده نیروی برق یا به اصطلاح منبع‌های غیر عنعنوی را که به آن انرژی آفتاب و باد شامل می‌باشند سمت افضل‌ناک شماریده. در این سمت از تمام امکانات استفاده نموده ایستاده است. در تاجیکستان در یک سال تا 300 روز آفتابی میباشد. طبق حساب‌های پیشکی اقتدارهای انرژتیکی تاجیکستان تنها در قسمت شمالی از حساب انرژی آفتاب زیاده از 4600 مگاوات و انرژی باد 580 مگاوات ارزیابی گردیدند. مسلم است که جریان‌های جهانی تبادل رقمی منتظم با سرعت پهن گردیده ساحه‌های نوبنوی فعالیت انسانی را فرا گرفته ایستادند. بنابراین جاری نمودن تکنولوژی رقمی در جمهوری تاجیکستان برای بلندشوی صفت زندگی اهالی از حساب دسترسی به خدمت‌رسانی‌های بهترین و با صفت زمینه می‌گذارد. ضمن جلسه همزمان تاکید شد که ساحه انرژتیکا از عامل‌های مهمترین بخش‌های اساسی استحصالی و معین کننده جریان‌های اجتماعی و اقتصادی به شمار رفته. رقمی کنانی آن برای رشد همه ساحه‌های اقتصادی جمهوری تاجیکستان ثمره سلسله‌ای خواهد داشت. بنابراین مسئله رقمی کنانی ساحه انرژتیکا و صرفه‌جویی انرژی برق از مسائل مبرم و افضل‌الناک ساحه به حساب می‌رود. امروز در بخش یکم فرم مذکور موضوعهای بازار انرژتیکی در تاجیکستان و روند تشکلیابی آن جلب بخش خصوصی به ساحه انرژتیکا با توجه به منبع‌های برقرار شونده انرژی از قبیل گیدروانرژتیکا، آفتاب و باد، اصولهای احتمالی همکاری با توجه به اصولهای شریکی دولت و بخش خصوصی و دیگر موضوعها مورد بررسی قرار گرفتند. همچنین در دایره فرم بین‌المللی سرمایه‌گذاری دوشنبه اینوست 2025 در سمت شریکی دولت و بخش خصوصی سازشنامه بین کمیته سرمایه‌گذاری و اداره اموال دولتی جمهوری تاجیکستان و وزارت سرمایه‌گذاری دولت قطر، سازشنامه همکاری میان خدمات علاقه نزد حکومت جمهوری تاجیکستان و جمعیت دارای محصولات محدود نت سولوشن اید به لایحه به قیدگیری واسطه‌های موبیلی علاقه برقی به امضا رسانیده شد. رقمی کنونی و ذهنی سنی سیومین جلسه پانلی بود که در روز یکمی برگزاری فروم بین‌المللی سرمایه‌گذاری دوشنبه اینوست 2025 در کاخ وحدت کارشناسان ملی و بین‌المللی را به هم آورد. بررسی مسائل‌های وابسته به این موضوع در سه بخش علاهیده جریان گرفت. در قسمت افتتاحی جلسه ها تاکید شد که تاجیکستان در مرحله مهمی رشد اقتصادی خود قرار دارد. با افزایش استواری سال‌های اخیر و افزایش توجه سرمایه‌گذاران بین‌المللی، کشور می‌تواند خود را همچون یک مکان سرمایه‌گذاری رقابت‌پذیر و استوار در آسیای مرکزی معرفی کند. امروز جهان به سوی جهانی رقمی و تکنولوژی‌های پیشرفته قدم می‌گذارد. یکی از مهمترین روندهای عصر 21 رقمی کنونی و ذهنی صنعی میباشد. این دو مفهوم رشد اقتصاد، علم، تندرستی و حیات اجتماعی را تغییر داده ایستادند. با در نظر داشت این حکومت مملکت به رشد ساحت توجه خاصه ظاهر می‌کند. 24 سپتامبر سال 2024 ضمن سخنرانی در مباحثه‌های عمومی اجلاسیه 79 مجمع عمومی سازمان ملل متحد از جانب پیشوای ملت محترم امالی رحمان باید به قبول قطعنامه تحت عنوان نقش ذهنی صنعی در فراهم آوردن امکانات نوین برای رشد استوار در آسیای مرکزی پیشنهاد نمودند. خوشبختانه تشبث نوبتی جهانی پرزیدنت جمهوری تاجیکستان محترم امالی رحمان 25 ایول سال 2025 قبول گردید. امروز در جمهوری تاجیکستان استراتژی‌های ملی و گذارش به نظام رقمی کنونی، تأسیس و گسترش حکومت الکترونی، فراهمسازی انفراستراکچور رقمی، بالا بردن سوادناکی رقمی اهالی و دسترسی بیشتر شهروندان به خدمت‌رسانی‌های آنلاین مرحله به مرحله عملی می‌شوند. سال‌های اخیر با تشبث پیشوای ملت محترم امالی رحمان و دستگیری‌های حکومت جمهوری تاجیکستان، دولت ما به مرحله نوی رقمی سازی اقتصاد و اداره‌کنی دولتی قدم گذاشته است. حالا در ساحه‌های مالیه، بانکداری، نقلیات، انرژتیکا، معارف، صنعت و رابطه‌های بین‌المللی عملی‌شوی تکنولوژی‌های اینواسیونی از جمله تکنولوژی‌های ذهنی صنعی بر اعلی مشاهده می‌شود. برگزاری فروم بین‌المللی سرمایه‌گذاری دوشنبه اینوست 2025 و بررسی موضوع رقمی کنونی و ذهنی صنعی در دایره آن امکان فراهم آورد تا متخصصان تاجیک و کشورهای جهان مهمترین مسائل‌های گزارش بر رقمی کنونی را مورد تحلیل و بررسی قرار دهند و راه‌های رشد و انکشاف این ساحه را معین نمایند.
ҳадафи муҳими ин форум ҷалби сармоягузорӣ ба иқтисодиёти тоҷикистон мебошад ва дар доираи он дар рӯзи аввал миёни вазорату идораҳои давлатӣ ва ширкатҳои байни тоҷикистону ҷумҳурии мардумии чин, ветнам, ӯзбекистон ва ғайра созишномаҳои ҳамкорӣ ба имзо расиданд. Дар доираи ин форум ба имзо расид тақрибан 40 шартномаи сармоягузорӣ дар назар аст. бояд гуфт ки ҳоло ҷумҳурии тоҷикистон минтақаи нави ҷалби сармоягузорӣ мегардад. тоҷикистон рушди устувори иқтисодиро бо суръати тақрибан 7.5% маҷмӯи маҳсулоти дохилӣ дар як сол нишон медиҳад ки ин омил мамлакатро шарики боэътимод ва ояндадор барои ҳамкории дарозмуддат мегардонад. тибқи маълумот сармоягузорон суботу устувориро дар ду самт ҳам сиёсӣ ва ҳам иқтисодӣ хеле қадр менамоянд. бо шарофати сиёсати оқилонаи роҳбарияти мамлакат дар тоҷикистон маҳз чунин заминаи боэътимод таъмин карда шудааст. дар доираи форуми байналмилалии сармоягузории душанбе инвест 2025 ҷаласаи панҷуми комиссияи муштараки байни ҳукуматии ҷумҳурии тоҷикистон ва шоигарии арабистони саудӣ оид ба масъалаҳои иқтисодӣ, тиҷоратӣ, сармоягузорӣ, техникӣ ва фарҳангӣ баргузор гардид. шарҳи бештар дар таҳияи ҳамкоронамон. ҷаласаи панҷуми комиссияи муштараки байни ҳукумати ҷумҳурии тоҷикистон ва шоигарии арабистони саудӣ оид ба масъалаҳои иқтисодӣ, тиҷоратӣ, сармоягузорӣ, техникӣ ва фарҳангӣ таҳти ҳамраиси раиси кумитаи давлатии сармоягузорӣ ва идораи амволи давлатии ҷумҳурии тоҷикистон Султон Раҳимзода ва вазири сармоягузории подшоҳии арабистони саудӣ Холид Ал-Фолеҳ баргузор шуд. дар ҷаласа самтҳои афзалиятноки тавсеяи ҳамкории иқтисодию тиҷоратии тоҷикистон ва арабистони саудӣ мавриди баррасӣ қарор гирифт. зикр шуд ки таваҷҷӯҳи роҳбарияти сиёсии тоҷикистон ба густариши муносиботи дӯстӣ ва ҳамкорӣ бо арабистони саудӣ зиёд аст. тоҷикистон кишвари дорои захираҳои фаровони табиӣ, обию энергетикӣ ва инсонист. дар ин маврид қабл аз ҳама сохтмони нерӯгоҳҳои барқӣ, обии гуногун иқтидор, истифодаи муштараки захираҳои бузурги оби ошомиданӣ ва маъданҳои кӯҳии тоҷикистон мавриди зикр аст. дар мулоқот ҷонибҳо оид ба ҷалби сармояи саудӣ барои рушди иқтисодиёти тоҷикистон, хусусан сармояи фонди саудии рушд дар самти татбиқи лоиҳаҳои гуногуни тоҷикистон табодули назар намуданд. тавре гуфта шуд, шоигарии арабистони саудӣ аз замони истиқлолияти тоҷикистон то имрӯз тавассути фонди саудии рушд дар беш аз 14 лоиҳа бо арзиши зиёда аз $300 миллион амрикоӣ саҳм гузоштааст. ба ғайр аз ин ҳамкорӣ бо гурӯҳи ҳамоҳангсозии кишварҳои арабӣ, бонки исломии рушд ва дигар муассисаҳои молиявӣ низ идома дорад. таъкид шуд ки баргузории ҷаласаи комиссияи муштараки байни ҳукумати ҷумҳурии тоҷикистон ва шоигарии арабистони саудӣ оид ба ҳамкории иқтисодию тиҷоратӣ, сармоягузорӣ ва техникию фарҳангӣ ба густариши равобити иқтисодию тиҷоратии ду кишвар мусоидат менамояд. тамошобинони азизу арҷманд, ин буд барномаи тилотии ахбор. тансияту хонобод бошед.